الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا الكتاب في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله، ذلكم خير لكم إن كنتم تعلمون. لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة، وسيحلفون بالله لو استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم إنهم لكاذبون. عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين. لا يستأذنك الذين يؤمنون بالله واليوم الآخر أن يجاهدوا بأموالهم وأنفسهم والله عليم بالمتقين. إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم فهم في ريبهم يترددون. ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله انبعاثهم فثبطهم وقيل اقعدوا مع القاعدين. لو خرجوا فيكم ما زادوكم إلا خبالا ولأوضعوا خلالكم يبغونكم الفتنة وفيكم سماعون لهم والله عليم بالظالمين. لقد ابتغوا الفتنة من قبل وقلبوا لك الأمور حتى جاء الحق وظهر أمر الله وهم كارهون. ومنهم من يقول ائذن لي ولا تفتني ألا في الفتنة سقطوا وإن جهنم لمحيطة بالكافرين. قال الله تبارك وتعالى: انفروا خفافا وثقالا. انفروا مالت انجدي إلى الجهاد في سبيل الله هيدوا، خفافا قلالوچم ستهونوا وثقالا كبادوچم ستهونوا. ري خفيف جمعنا خفاف، يثقيل جمع ثقال. من مالتنا إلا يالو مفسروت قدوا كلهم فرد من أفراد معاني هذه الآية يذكرال. خفافا وثقالا مالت نشيطين وغير نشيطين مالتنهم ملوال. خفافا وثقالا مالت شيبا وشبانا مالتنهم ملوال. خفافا وثقالا أغنياء وفقراء. شيخ دقمو አሁን ካልናቸው ሳይሆን በሌላም ይፈስራሉ። ስለዚህ እነዚህ ሁሉ ምንድነው ነው የምንላቸው? የዚህ ማዕና ፈርድ نموذج ويم نماذج ነው የሚጠቅሱት ሙፈሲሮች እንጂ من اختلاف التفسير አይደለም። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala خفافا وثقالا للجهاد في سبيل الله وطوا ይላል። وجاهدوا ታገሉ ተዋጉም ይላሉ። بأموالكم በንብረቶቻችሁ በገንዘቦቻችሁ بإنفاقها في سبيل الله وأنفسكم በነፍሶቻችሁም ራሳችሁ በመውጣት በመሳተፍ في سبيل الله بالله መንገድ لإعلاء كلمة الله ታገሉ على الله سبحانه وتعالى. ذلكم ያችሁ خير لكم ለእናንተ በጎ ነው። إن كنتم تعلمون ምታውቁ ከሆናችሁ በገንዘባችሁም በነፍሶቻችሁም لإعلاء كلمة الله في سبيل الله መታገል ለዱንያም ለአኺራም በጎው ለእናንተ እሱ ነው። لو كان بنبر إلى الله سبحانه وتعالى عرضا قريبا قرب የሆነ ፋይዳ ይሉናል ሲፈስሩልን። عرض ማለት እኮ የቁስ አካላዊ ነገር ማለት ነው። ማል ዱንያው
غنيمة حاضرة إلى الشيخ وإمام المفسرين عرضا سيفسروا غنيمة حاضرة قربنا سهل قري وانا تكن به النور وسفرا قاصدا قربي وانا غزو بنبره لاتبعوك يكتلوه نبر الى الله سبحانه وتعالى رواو الى المنافقين من ملسوا يا لعذر እንግዲህ ብዙ እየደረደሩ ዛላይ እንዳልነው ተቡክ ላይ ስለቀሩ ቅርብ سهل ገር የሆነ ጥቅም ቢሆን ጉዞውም ደግሞ ቀረብ ያለ ቢሆን ይከተሉህ ነበር አይቀሩም ነበር ولكن نجرجن إلى الله سبحانه وتعالى بعدت عليهم الشقة السفر والمسافة مسافة راكباتشو وسيحلفون بالله بالله سيملوا يكرم إلى الله سبحانه وتعالى من بمالت لو استطعنا بنشل نورو سلما نشل استطاعة سلالنا ونجي بنشل نورو لخرجنا معكم إن أنت قابرا إنه وطعنا بربلو تبوكن أتناكه ستملس من يرقالوا يالنا والله يملالوا الله انده خبروا من هناكو إيه يتبالي هلو إخبار بالغيب كونه قنا سايكست الله سبحانه وتعالى اندت اندمي كست تناقر فحصل كما أخبر به الله سبحانه وتعالى يهلكون أنفسهم نفسهم راساتهم يتفعلوا وين بمادرك إلى الله سبحانه وتعالى دنيا في تخلفهم عن الغزو في سبيل الله وكذلك بحلفهم بالكذب وشتاتهم بممال جهد بالموتات راساتهم نوم يتفوت والله الله يعلم يقال إنهم لكاذبون النسو قطافي واشوش مهوناتشون يقال واويتن استئنافيانات قال وي الله ياوق ياله وشتاموች መሆናቸውን ያወቀባቸው ያለ እነሱ በውሸት በመማል عن الجهاد في سبيل الله ከመውጣት በመቅረት ነፍሶቻቸውን ነው የሚያጠፉት በማለት الله سبحانه وتعالى ይናገራል እንግዲህ ተቡክ ብዙ መሸቃዎች አሉ ነበር እና እነሱ እየቻሉ ነው ስለማያምኑበት የቀሩት ላኪን ስትመለስ ይመሉልሃል ይሄንን በማለት ይላል وفعلا اعتذروا وحلفوا عفى الله عنك لما هنو كانت እኮ ይቅር ብሎሃል እንግዲህ ኢታብ ሊያመጣ ነው الله سبحانه وتعالى ኢታብ አይደለም ቢሉም ሰዎች ኢታብ ነው فهون قدم المسامحه والعفو كراما لرسوله صلى الله عليه وسلم ነው ይላል እና الله عفى الله عنك مالت سامحك الله يقر بلوها ليادركون لما أذنت لهم لمن فقد كلاتشو شما ميم ما كونات مال استفهامية جاراسي قبابات من بلنا عالفا يورقات سلن قرآن لا يثبتوا التغنيم بلنا كقرآنوች አንዳንድ ቦታ ምን ሆናለች ተገይታለች لكن الافصح حذفها نا لمن فقد كلاچو عتابن حتى يتبين لك الذين صدقوا نزاونتኞቹ ግልጽ ይፋ እስከሚሆኑልህ ድረስ وتعلم الكاذبين ዋሾቹንም በግልጽ እስከምታውቅ ድረስ ለምን ፈቀድ ክላቸው ለመሆኑ አፉ ብለዋል ግን ይሄን ማድረግ ምን አልነበረም ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ተገቢ አልነበረም ፈተና ማስቀመጥ ነበረብህ ነው ليتميز الصادق من الكاذب نسكو يا شباب ተወላዋል የሚባለው እስበርሳቸው እናስፈቅድ መሐመድን እናስፈቅድ ቢፈቅድልንም እንቀራለን ባይፈቅድልንም እንቀራለን ነው ያሉት ስለዚህ እንደዚህ ያለ ሰው ምንድነው የሚደረገው ፈተና አርጎ ካሁንም በፊት እኮ በሌላም ላይ ኢታብ እንዳለ አሳልፈና في الانفال ما كان لنبي ان يكون له اسرى حتى يسخن في الارض الزهم لزاون
لا يستأذنك الذين يؤمنون بالله واليوم الآخر በመጨረሻን ቀንና በአላህ የሚያምኑ አካሎች ካንተ ፍቃድ አይጠይቁም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala علامات أو من علامات المنافقين ሲነግረ أن يجاهدوا በመታገል ፈንታ بأموالهم በንብረቶቻቸውና وأنفسهم በነፍሶቻቸው በመታገል ፈንታ ያለ ዑዝር ፍቃድልን እንቅር ብለው ትክክለኛ አማኞች ካንተ ፍቃድ አይጠይቁም والله عليم بالمتقين الله سبحانه وتعالى እሱን የሚፈሩ የሚጠነቀቁትን አላህ ያውቃል ስለዚህ ምልክታቸውን እኮ እየነገረ ነው ይሄን المتقون لله سبحانه وتعالى እንኳን ወደ ጂሃድ ውጡ ተብለው ያለ ዑዝር ፍቃድ ሊያቀርቡ ቀርቶ በፍቃዳቸው ለኢላኢ ከሊመቲላህ ማንንም ሳይገፋፋቸው ንያቸውን አስተካክለው የሚወጡ ናቸው ስለዚህ እነዚህ ፍቃድ የሚጠይቁ ጂሃድ ላለመውጣት እነማን ናቸው ያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ሙናፊቆች ናቸው ኢዛ في ሱረቲ ያው في اواخر النور አለው አያጋ የሚጻረር መሰላቸው ባዱል አይ ማይጻረር ዛለይኩም ምን ይላል انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله واذا كانوا معه على امر جامع لم يذهبوا حتى يستأذنوا ان الذين يستأذنونك اولئك الذين يؤمنون بالله ورسوله فإذا استأذنوك لبعض شأنهم فأذن لمن شئت منه واستغفر لهم الله إن الله غفور رحيم زال استئذانوا يا شباب حقيقة من يالاتشو عذر يالاتشو تسلل أرقوا عند منافقوش نسكوا يتسللون لواذا لزا يارقون فكار تيقوا عذرهم من هنا أون عذر هنا فكار تيقوا نمهدوتنا النزه على عذر من يلالو ፍቃድ ይጠይቃሉ موضوع ምንድነው ያለ ነው የተለያየ ነው የአያዎቹ ማዕና ስለዚህ في احد الكتب ቀርተናል ጀምዑን ሁለቱ አያቶች በምን እንደሚገናኙ መውሪዳቸው ይለያያል انما يستأذنك ካንተ ፍቃድ የሚጠይቀውማ الذين ነዛናቸው فاعل يستأذن لا يؤمنون بالله واليوم الآخر በአላህና በመጨረሻ ቀን የማያምኑ እነሱ ናቸው የውሸት ዑዝር አለን ብለው ፍቃድ የሚጠይቁት ካንተ ወርታበት ቁሉቡሁም ቀልቦቻቸው የተጠራጠሩ የሆኑ ሸከት ማለት ነው ወርታበት فهم الناس في ريبهم ذا ጥርጣሬያቸው ሸካቸው ውስጥ يترددون يحتارون ይዋላሉ ይላሉ ይዋልላሉ ምሉም ይኖራሉ እንግዲህ ሙተረዲዶች ናቸው በአንድ ነገር ላይ አይረጉም የቂን ስለሌላቸው በማለት الله سبحانه وتعالى من صفات المنافقين ينقرنال ولو أرادوا الخروج لمونوا ودجاهد في سبيل الله موطات نيت واسبوا بنبرة لأعدوا له عدة مع الزقاجة يزقاج جلة نبر كما جمر يوم من إلا تشومن عصاب نية إلا تشوم لموطات ولكن نجرجن كره اللهم بعاثهم ما يداتشون الله تلانا فثبطهم عن ودداتشو يلالو كسر عزيمتهم ثبطهم حبسهم እንግዲህ قضاءً وقدرًا እንዳይሄዱ አደረጋቸው وقيل تباله اقعدوا تقامطوا مع القاعدين تقاماጮች ጋር እንግዲህ مع العميان ومع المقعدين ومع ብዙ አሉ اصحاب الاعذار الصبيان والنساء እነሱ ጋር ተቀመጡ ተባሉ እንግዲህ አላህ ከሆነ ያለው ያው ቀደረን ወከውነን ይሄን ሽቶታል ነው አለመሄዳቸው አይደለም እንለው አለዛ ወቂል እርስ በርሳቸው እንዲህ ተባባሉ መሐመድ ጋር ሄደን ህይወታችንን ማጣት የለብንም የማይሄዱ ሰዎች አሉ እዝር ያላቸው እነሱ እንደነሱ ነን እየተባባልን አንሄድ ተባባሉ ሁለቱም ማዕና صحيح ነው تسلية سيارك الله سبحانه وتعالى المؤمنين سيصابر من إله لو خرجوا فيكم نانت وست بيواتوا إلى الله سبحانه وتعالى عبروه دو بنبر ودتبوك ما زادوكم أي جمرواتهم نبر
إلا خبالا ጥፋትን እንጂ ይላሉ خبال ማለት الخبال الفساد والشر والضر ቢሄዱ ለናንተ የሚሰጡት ምንም አይነት ጥቅም የለም ጉዳትን እንጂ አይጨምሯችሁ መሄዳችሁ መውጣታቸው እናንተ ጋር የሚጨምራችሁ ነገር ካለ ሸርንና ضرን ፈሳድን ነው ስለዚህ እንኳንም ቀሩላችሁ ነው በመቅረታቸው ቅር አትሰኙ ولا أوضعوا خلالكم በእናንተ መካከልም ደግሞ ያፈጥኑ ነበር إيضاع ማለት ምን ማለት ነው ብለናል إسراع ማለት እንግዲህ وضع البعير ማለት ፈጥኖ ሄደ ማለት ነው وضع ثلاثي ከሆነ أوضع بعيره ከሆነ ደግሞ አስቻኮለው ማለት ነው متعدي ሲሆን ያ ሰውዬ እኮ ምንድነው ያለው ሸባብ ወረቀት ብኑ ነውፈል ነው ማን يا ليتني فيها جذع أخب فيها وأضع بخاري من الإعلام بتاعكم بلنا على شباب إيه ورقة ابن نوفل من قريش ومن شيوخ قريش كان رجلا متنصرا كتب السابقات من يرق نبر يقرأ نبر نبياتنا صلى الله عليه وسلم أول النبوة لا ينقديه ميقاتماتشو نقر سلا نبر የአዋኢል ይقرأ ሲወርድባቸው ኸዲጃ ወደ የት ወሰደቻቸው ብለና ላይ ሸባ ያው ነው ወደ ተባለው ሰው ሲቀስሱለት هذا الناموس الذي ወደ ማን የሚመጣው ናሙስ ነው አለ ወደ ሙሳ የሚመጣው ሰውዬ እንትን መላእክት እሱ እኮ ነው እዛ ጊዜ ወጣት በሆንኩ ነው የሚለው ያ ለይተኒ فيها جزع اخب فيها مع شاهداتين واضع واسرع ማለት ነው እዛ ጊዜ እነዚህ ሸምግዬ ምናምን ሳይሆን ወጣት ሁኜ አንተን ማበራታ በሆንኩኝ ያንተ አጋጅና ወደ ኸይር መፈጥን በሆንኩ መኛለሁ እዛም ላይ ጨምሮ እንግዲህ ሰዎች ሲያባርሩ እዛ አንተ ዘንድ በነበርኩ አግዘህ ነበርኩ ምን እንግዲህ ገይብ እኮ አውቀው አይደለም እንደሚባረሩት በተጅሪባ ነው አው مخرجيهم ባረሩኛል እንዳሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዎ ما جاء امرؤ بمثل ما جئت به الا عودي حق ይዞ የመጣኩ ህዝቡ ማህበረሰቡ ምን ያደርገዋል አላቸው وهذا واضح يا شباب لا ذنب لنا مع المجتمع يا شباب المجتمع ነገር ምንም የወሰድነው ነገር የለም خير ስሙ خير ያዙ ብቻ እኮ ነው ምንል ولكن الناس ከሰው ወጣ አርገው ሌላ ነገር ውስጥ ያለን ይመስላቸዋል اهل الحق እኮ አሁን የሚወጡ وهذا ايضا والله من اكرام الله لنا እንደዚህ አይነት مجتمع ውስጥ يا شباب በሰላም መኖር በልቶ ጠጥቶ قراءتም እየተቃሩ መኖር والله هذا من اكرام الله سبحانه وتعالى لنا عجيب ነው ህዝቡ ያለበት ማህበረሰቡ ምን ውስጥ እንደገባ عموما شاهداتين በመንደና ያመጣው يا شباب اخب فيها واضع اضع ማለት እንግዲህ የወضع مضارع ነው وضعت اضع የثلاثي ነው اسرع ማለት ነው ስለዚህ ولا اوضعوا ያፈጥኑ ያቻኩሉ ነበር خلالكم بينكم በመሐከላችሁ እንግዲህ ለማበላሸት ወደ ኋላ አይሉም ያፈጥኑ ነበር يبغونكم الفتنه ይሄን የሚያረጉት እናንተን መፈተንን ፈልገው وفيكم سماعون لهم እናንተ ውስጥ سماعون لهم አሉ مبتداና خبر እኮ ነው فيكم خبر مقدم سماعون مبتدأ مؤخر ذي تفسير السعدي جاءتنا አለ አብዛኛዎቹም በዛ ነው የሚፈስሩት لكن شيخهم وامامهم እሳቸው በሁለት ይፈስሩና እዚህ ሳዕዲ የማይዘክሩትን ያልዘከሩትን ያረጃል ምን ማለት ነው فيكم سماعون لهم ማለት እናንተ ውስጥ እነዛን ሙናፊቆች የሚሰማና ጧዓም ያረጋል እነሱ የሚሉትን የሚቀበል ስላለ አብረው ቢወጡ ኑሮ እነሱ የሚሉትን የሚያዳምጡ ውስጣቸው ስላለ እነሱን ጧዓም ያረግ ነገሩ ምን ይሆናል ይበላሻል ለዚህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala እንዲወጡ ያላረጋቸው ጥቅሙ ለናንተ ነው ሳዕዲ የሚፈስሩትና ብዙ ሙፈስሮች በዚህ ይፈስራሉ
ያኛው ሰውዬ ወፊኩም ውስጣችሁ አሉ ሰማዑና ለሁም ሙናፊቆችን ወክለው ለሙናፊቆች ጆሮ ጠቢዎች አሉ እናንተ የምትሉትን ለነሱ የሚያደርሱ ይሄን ምን ያረጋሉ በያለው ያሸባ ያረጃሉ ተርጂሃቸው ላኪን አላሁ አለም فيه نظر ምክንያቱም እንግዲህ ያሸባ ለነሱ የሚወክሏቸው መኖራቸው አለመውጣታቸው ጋር አላቃ የለውም ያሸባ ዛሂር አይደለም ብቻ የሚያመጡት ቀራኢን እሳቸው ለማረጃቸው ሙጢዕና እንትን ሳሚዕ ነው የሚባለው እንጂ ሰማ አይባልም ነው የሚሉት ብዙ አያቶች ላይ እነዛን ማይዳውንም ሰማዑነ ሊቀውሚን አኸሪን ሰማዑነ ሊልከዚቢ ያለውን አምጥተው እንደዚህ የሚባለው ጆሮ ጠቢ የሚያዳምጥ ለማለት ነው የሰማውን ነገር ሰምቶ ጧዓ አረገ ለማለት ሰሚዕና ወአጣዕና ነው ሰማዕ በሚለው ለፍዝ ምን አይሆንም ነበር ነው የሚሉት አይመጣም ስለነበረ ሌላ ቦታ ማብራርተናል አርጀሁ عندي ብለው ያንን ያረጃሉ ያለው ሰው ያያ والله عليم بالظالمين الله سبحانه وتعالى በካዳኖችና በበዳዮች አዋቂ ነው ይመነዳቸዋል لقد ابتغوا الفتنة من قبل كتبوك بستفيد فتنان برقت فلقوال إلى الله سبحانه وتعالى تنجد لاميتو موطيع للقسم نات جواب القسم منه قد لا تحقيق نات مؤكدا وجه بزوالونه لقد ابتغوا لقد طلبوا فلقوال الفتنة فتنان فلقوال من قبل كتبوك بستفيد وقلبوا لك الأمور نقروتشن شؤونوتشن لانت دبروا اللهال يلونا السفسروا قلبوا أي أعملوا أفكارهم لما قدات النانت يالاستنتنوت نقر يالفكروت نقر يلم حتى جاء الحق حق قري يبلا يسكميون النا اسكمي متعمالت يبلا يسكميون وظهر أمر الله يا الله الدين يبلا يسكميون درس وهم كارهون النسو يتألوا يالا قدي زتابوك لا يارقوا التنكول የመጀመሪያ ተንኮላቸው አይደለም ነው አላህ የሚለን ከዚህ ከተቡክ በስተፊት ፊትና ለእናንተ ምን አርገዋል ፈልገዋል ሰልፈናል እኮ ያሸባው እሁድ ላይ رأسهم او رئيسهم ምን አረገ ነው ያለው غزوة እሁድ ላይ ያሸባው رجع بثلث الجيش ይሄን ያረገው ለምንድን ነው ወጥቶኮ ጥላት እየተያየ ነው ሙስሊሞችና ማን እየተያዩ ኩፋር ቁረይሽ እየተያዩ 300 የሚሆን አካባቢ ይዞ ምን አረገ لو نعلم قتالا لتبعنا እንግዲህ እዛ ጀምረው እንግዲህ ያኛው ሰነተ 30 ነው باتفاق اهل السير احد في السنه الثالثه ናት ነው የሚሉት خلاف የለም تبوك في السنه التاسعه وهي اخر غزوه غزاها رسول الله صلى الله عليه وسلم እና የመጀመሪያቸው አይደለም ከዱሮም بابتغاء الفتنة يتاوقوا طلاتوቻችሁ ናቸው ነው እና እናንተን ለመጉዳት ያላረጉት ፍክርና ያላረጉት ራእይ የለም لكن الله سبحانه وتعالى لا يبالي به وأنتم لا تبالون به ምንም ግምት አትስጧቸው الله سبحانه وتعالى እነሱ እየጠሉ ሐቅን የበላይ ያደረገ ዲኑንም የበላይ አደረገው ይላል الله سبحانه وتعالى የነሱ ተንኮል ተኮላሸ ተበላሸባቸው ومنهم ከነሱ አለ ይላል خبر مقدم من يقول ذلي ፍቃድልኝ የሚል አለ ለኔ ፍቃድ ስጠኝ ዲዛም في الاحقافም ይመጣል ባንድ ከቀራን በሐምዝ ነው የሚቀራው ይሄ يقولون ما بعدهن كفصل حمزان كسرن من እናረጋለን ብለን አላሸባ ኢዘሊ አይባል ኢዘሊ زم كمن ملال ያሸባ ايتوني بكتاب من قبل هذا او اثاره من علم متى يሆናል الزاله ስለዚህ ፍቃድልኝ የሚልም አለ ከነሱ ولا تفتني እኔን አትሞክረኝ ፈተና ላይ አትጣለኝ አስመሳይ እኮ ነው ሪያአን ወሱማዓተን የሚል አለ አላ انتبهوا واستمعوا لما يقال لكم አዋጅ ብለውም የሚፈስሩዋል
في الفتنة سقطوا كبار فتنة وشتكو ودقوال إلى الله سبحانه وتعالى ديم قاعدة ذكرنا لا شباب عندي نجر أمر محقق إن أمر متوهم كاله ما قدم ያለበት የትኛው ነው ያጀባ محقق ነው እንጂ متوهم لا ስለዚህ على كل الاحوال ይሄ ሰውዬ እንግዲህ ከባድ ፍትና ውስጥ ወድቆ ያለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢላ ጅላድ በኒ الأصفر ጥሪ ሲያቀርቡለት ይሄንን ምክንያት የውሸት ምክንያት አምጥቶ اعتذار የሚያረግና ፍቃድ የሚጠይቅም መሐላቸው አለ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala فضحه وإن جهنم لمحيطة أكبابنات إلى الله سبحانه وتعالى بالكافرين وكادانوش أكبابنات من كل الجهة لذلك أحاط بهم سرادقها إلى الليلة آيات لهم من جهنم مهاد ومن فوقهم غواش الزم في زمر من جنهم إلى شبه ظلل ومن فوقهم እንደዛናት ምንም መሻለኪያ መፈናፈኛ የላቸውም አሁን ውሸቱን እንደዛም ቢል መሲሩ መታከበው ጀሃነም ውስጥ ነው የሚገባው ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይዝትባቸዋል ይሄ ሰው እንግዲህ الجد بن قيس ይባላል ይላሉ ሼኽም ሳይዘክሩ አይቀሩ ቂሳው መሽሁር ናት ነው የሚሉት ሼኹ ኢማም المفسرين እዛ እንግዲህ ሩም በኑ الأصفر ይባላሉ ያሸባ ጅላዲ አታረግም ወይ ጂሃድ አትወጣም ወይ ሲሉትን እኮ ሁሉም ሰው ያውቃል ይጠይቁ ሴት ጋር ያለኝ አላቃ በጣም ከባድ ነው እንግዲህ እኮ ሼኽ ሆኖ ተቀይ ሆኖ ሊቀርብ እኮ ነው ያሸባ እዛ ሄጄ በናት الأصفر ካየው ምን አላረግም ልል ነው አልሰብርም ፊትና ውስጥ ገባለሁ አንተ ደግሞ እዛ ሄጄ ተከለከለኛለህ ዚና መከልከለ የታወቀ ነው ምን አላረግም አልሰብርም ፊትና ውስጥ አልውደቅ ወደ ጀላድ በኒ الأصفر ጥሪ በማቅረብ ፊትና ላይ አትጣለኝ እሱ እዚህ ወደቀበት ፊትና ደግሞ محقق የሆነው ምንድነው ክፍር ውስጥ እኮ ወድቋል ሰውዬ አያምንበትም ጂሃድን ራስ እና እንደዚህ የሚሉም አሉ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ወሚንሁም የመጀመሪያው ይመስለኛል አልፏል ወሚንሁም ብዙ ቦታ እኮ ነው ومنهم حتى بعض الصحابه ሁላችንም ፈራን አሉ ተፈضحنا አለይ ብለን من اسماء هذه السوره ማን ትባላለች ብለን الفاضحه ትባላል طيب ስለዚህ በሱ ዙሪያ የወረደ ውሸቱን እንደሆነና ከባድ ፍትና ውስጥ እንዳለ كذلك مصيرهم جهنم تحيط به من كل جوانبه እሱ እንደሆነ አላህ Subhanahu Wa Ta'ala نقرنا ونعود إلى تفسير الشيخ رحمه الله يالف القرآن والله تتمة قال الشيخ رحمه الله وفي هذه الآية الكريمة فضيلة أبي بكر الصديق طيب إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا من آية تفسيرنا الناس تكبرتوا عن كسوست لا أبو بكر الصديق تلك درجة እንዳለ آية ውስጥ እንረዳለን بخصيصة لم تكن لغيره من هذه الأمة ለየት ያለ እንግዲህ እሳቸው ብቻ የተለዩባት ሌላ من هذه الأمة ያልተሻረካቸው خصيصة እንዳለ آية ውስጥ የፈዲላ እንዳለ እንረዳለን وهي الفوز بهذه المنقبة الجليلة والصحبة الجميلة إلى انجدي يتساتف سلالله وقد أجمع المسلمون على أنه هو المراد بهذه الآية الكريمة انجدي الزلاي إذ هما في الغار إذ يقول لصاحبه أبو بكر اندهنوا مفسروج باتقالة الأمة يالونه بس من منت فسروا الزم والليل ملاي قال والليل مترشا وكاوي لا يا شباب من الآيات وما لأحد عنده من نعمة تجزى لا ابتغاء وجه ربه الأعلى ولا سوف يرضى ذلك جمهور المفسرين لا الزال أبزاها نيوچاچو بمان فسروا بس يديك ነው እዚህ ላይ ግን
بالإجماع. ولهذا عدوا من أنكر صحبة أبي بكر رضي الله عنه للنبي صلى الله عليه وسلم كافرا. قدي أبو بكر يا نبياتين صلى الله عليه وسلم صحابي أيدلم ياله من دنهم يهون كافرنا وبلوا الآئمة. لمن؟ لأنه منكر للقرآن الذي صرح بها، إذ يقول لصاحبه يا لنا إيه صاحب بالإجماع أبو بكر ناتشو تبلال، لذي صحبة أبي بكر إنكار يدرج يكفر. وكذلك صديقة بنته الصانم بزموت رمي يرجعكم من النوم يهون الله كاترات بوالا قرآن انجديس نص صريح ሌሎችንም እኮ ያረገ በሌላ በኩል ነው እንጂ ይከፍራል። ግን የሷ ለኢንካሪህ القرآن ነው የሚሆን። ቁርአንን ኢንካር ስላረገ ዝራዋፊቶች እኮ ያጀበው እስልምና የሚገቡበት በኩል ليس واضح አስቸጋሪ እኮ ነው። ምን ያረጋታል? እሳቸው ምንድነው የሚሉት? ያጀበው ወለያዙ ቢላህ። طيب عموما ينارغون. وفيها فضيلة السكينة آية ውስጥ የሰኪና ደረጃ ትሩፋትም አለ። وأنها من تمام نعمة الله على العبد في أوقات الشدائد والمخاوف. برتات وقتوچنا የሚያስፈሩ ወቅቶች ላይ ከአላህ የሆነ ጸጋ ወይ አላህ ጸጋ ከመሙላቱ እንደሆነችም አያዋ ትመራለች። التي تطيش لها الافئده እነዛ መኻወፍና ሸዳኢዶች እንግዲህ የመጡ ጊዜ ቀልቦች እንግዲህ የሚخف የሚቀሉ የሚበሩ። وأنها تكون على حسب معرفة العبد بربه وثقته بوعده الصادق. طمأنينة سكينة متبالو ነገር የምትገኘው ባሪያው ጌታውን በማወቁ መጠንና በጌታው ባለው ثقة እምነቱ መጠን። طيب وبحسب إيمانه وشجاعته. وفيها أن الحزن حزن متشالة قد يعرض لخواص عباد الله الصديقين. እንግዲህ ሰው እንደመሆናቸው ያሸባብ ከአቡ በክር የሚበልጥ እኮ የለም ተብሏል። من الصحابة የሚበልጥ ተለለ ካለፉ ኡመሞችም ምንድነው የምንለው? የሚበልጥ እኮ የለም። أفضل الأمم هذه الأمة وأفضل هذه الأمة بعد نبيها صلى الله عليه وسلم هذا الرجل الصديق الأكبر. እሳቸው እንግዲህ ምን አጋጠማቸው እዛ ላይ? ከባድ ነው ነገሩ። ይሄንንም እንረዳለን አያዋ ውስጥ እንዳለ مع أن الأولى إذا نزل بالعبد حزن ማለት ነው። የነዘለ ፋይል ሆነ ወደ ሐዘን ይመለስ أن يسعى في ذهابه عنه. حزن እንግዲህ ቀልብህ ከገባ አንተ የሚገባህ ምንድነው? ያንን حزن ለማስወገድ መጣር። ለምን? فإنه لأنه مالتنا فايته تعليلية لأن الحزن أو الحزن مضعف للقلب موهن للعزيمة. قلب سلم يادكم عزيمة هنم سلم يادكم هنم أنت حزن نجر كاقاتمه يعني لمكلات سبب أسباب شرعية وشن ما تكم أما هو نقار بلاجو. لكن أحيانا أكابر الصديقين راسو يحزن مبالو نجر عندما ما تعباتهم آيات أقوم عليه. وقوله انفروا خفافا وثقالا إلى آخر الآيتين يقول تعالى لعباده المؤمنين مهيجا لهم على النفير في سبيله. بس من قد لجهادي بمهر لاي يقفافنا يانكاكا يكساكس سيون مناله. فقال انفروا خفافا وثقالا سيفسروا في العسر واليسر. قدي يثقالا تفسير في العسرين وترتيبه التتبق. واليسر يمان معنى نميهنا خفافا يميل. والمنشط والمكره يهدق ما تطبقوا على الزهلاي. منشط خفافا مكره ثقالا. والحر والبرد وفي جميع الأحوال. እንግዲህ ቅድም ካልናቸው አንዱንም አልዘከሩ ይሄ ሰውዬ የሳቸው ደግሞ ጥሩ ነው። የሳቸው ተፍሲር ማሻአላህ። ያኛውም እንግዲህ ምንድነው ብለናል እንደ ነማዘጅ ስለሆነ አምሲላ في معاني الآية ስለ አያዋ ተፍሲር አምሲላዎችና ነማዘጆች ዘከሩ ነው የሚባለው እንጂ اختلاف ዘከሩ ማለት አይደለም። وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله أيبذلوا جهدكم في ذلك.
في سبيل الله ችሎታችሁን ትግላችሁን ለግሱ ማለት ነው واستفرغوا وسعكم صفاتاችሁን ችሎታችሁን ጭርስ አድርጋችሁ ተጠቀሙ ነው እዲኻራት ታርጉስ في المال والنفس بنبرة بيون بنفس وفي هذا دليل على أنه كما يجب الجهاد في النفس يجب الجهاد في المال الجهاد بين هلالين صفوتا لأندان نسخة لي قد بنفسه متاقل مساتف قدتا عندهنا هلو بنبرتهم مساتف قدتا مهنون دليل على الزآية لي حيث اقتضت الحاجة ودعت لذلك قد مجاهد في سبيل الله يا كاسف اللقى كجيش الأسرة عثمان من قتل سمع الله تبلنا لا شباب مجهز جيش العسرة بلا مرة እንደዛ ነው የሚሉት اذا ذكرنا ብዙ ኩቱቦች ላይ في الاصول السته ቆርተናል جيش العسران የሚجهز ጀነት ለሱ የሚሰብትለት ማን ነው አላሉም ወይ እዛ ሒሷር እንዳረጓቸው እኮ ነው ብቅ ብለው የሚጠይቋቸው ውስጣችሁ አሊ ያለው ወይ ሰዒድ ኢብኑ አቢ ወቃስ አለው ወይ ጠቅሰው እነ ዙበይር ሌሎችንም አዎ ሲሏቸው ብዙ መሳይሎች እኮ ጠየቋቸው መሰከሩላቸው جيش العسران جهز يلني إقال እንኳን የግመል መወልከፊያ ማሰሪያ ገመድ ሳላጎል ያንን ብለው ይል طيب على كل الاحوال ካስፈለገ እንዳት الحاجه الى المال በነፍስህ መውጣት ግዴታ እንደሆነ ሁሉ በማለህም መታገል ግዴታ መሆኑን ይሄ አያ ደሊል ይሆናል ثم قال ذلكم خير لكم إن كنتم تعلمون أي الجهاد في النفس والمال بالنفس خير لكم من التقاعد عن ذلك لأن فيه رضا الله تعالى الجهاد في سبيل الله فيه رضا الله والفوز بالدرجات العاليات عنده أي عند الله سبحانه وتعالى والنصر لدين الله والدخول في جملة جنده وحزبه مجاهد كونكو امان جند ውስጥ እየገባህ ነው ያሸበ አላህ ሰራዊትና አላህ ህዝብ ውስጥ እየገባህ ይሄን ጥቅም ስላለበት ذلكم خير لكم ይሄና لو كان خروجهم لطلب عرض قريب او منفعه دنيويه سهله التناول መውጣታቸው እንግዲህ ቅርብ የሆነ ጥቅም ለመፈለግ ወይ ደግሞ ዱንያዊ የሆነች ጥቅም ለመፈለግ ማገኘቷ ቀላል የሆነ او كان السفر سفرا قاصدا اي قريبا سهلا لاتبعوك እንደዚህ ቢሆን ኑሮ ይከተሉሃል لعدم المشقه الكثيره ብዙ ችግሮች ስለሌሉ ولكن بعدت عليهم الشقه اي طالت عليهم المسافه بعدت እንግዲህ በጣለት ፈሰሩ አሽቃን በምን ፈሰሩ አልመሳ ረጅም እኮ ነው ያጀባ ሲሄዱ ሲመጡ በጣም ብዙ ቀን ይይዛል አሁን እንግዲህ አስሪዮች ይኖራሉ መጠየቅ ነው ምን المدينه الى تبوك ስንት ኪሎ ሜትር ነው ይኖራቸዋል እኮ ምን ማይናቸው የለውም ያጀባ እሱን ማየት ነው طيب ሩቅ ነው وصعب عليهم السفر فلذلك تثاقلوا عنك يسلهنا يتمغددوትና የከበዳቸው ለዛ ነው وليس هذا من امارات العبوديه ይህን ማድረግ ከባርነት ምልክቶች አይደለም بل العبد حقيقه በትክክል የአላህ ባሪያ ማለት المتعبد لربه في كل حال በማንኛውም ጸባው አላህን የሚያመልክ ያላህን ትእዛዝ የቻለውን ያህል የሚፈጽም ነው القائم بالعباده السهله والشاقه تسجرم بتقرم بعباده ميقوم فهذا العبد لله على كل حال ብዙ ጊዜ እንግዲህ በመደል الفصل ይጠላሉ ብለናል فهذا هو العبد لله بالأول وسيحلفون بالله لو استطعنا لخرجنا معكم أي سيحلفون أن تخلفهم عن الخروج أن لهم عذرا عبارة النلال نسخوة مسنا عندنا تنش عبارة ولا وأنهم لا يستطيعون ذلك المهم يتفلقوا عذر تقباينت ያለው عذر አለን ያ ምንድነው አለመቻላችን ነው አንችልም ብለው ይመላሉ ስትመለስ አንተ يهلكون أنفسهم بالقعود والكذب والإخبار بغير الواقع والله يعلم إنهم لكاذبون
وهذا العتاب إنما هو للمنافقين ناس مسايوچنو قالوا ይሄ ወቀሳ ዘገላው الذين تخلفوا عن النبي صلى الله عليه وسلم في غزوة تبوك وأبدوا من الأعذار الكاذبة ما أبدوا أظهرون وأبدوا فعفى النبي صلى الله عليه وسلم عنهم فعفى مالت እንግዲህ أذن لهم بمجرد اعتذارهم ሳይፈትኑ عذر በማቅረባቸው ብቻ እንግዲህ ፈቀዱላቸው من غير أن يمتحنهم فيتبين له الصادق من الكاذب والكاذب من الصادق ولهذا عاتبه الله على هذه المسارعة إلى عذره إلى قبول عذره فقال عفى الله عنك إلى آخر الآيات يقول تعالى لرسوله صلى الله عليه وسلم عفى الله عنك أي سامحك وغفر لك ما أجريته إن يسرهون يفسسكون الله سبحانه وتعالى يقرب له عفو بالوهال بيهونم ግን ብሎ ደግሞ لما أذنت له في التخلف ከተቡክ እንዲቀሩ ለምን ፍቃድ ሰጠ حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين حتى تعلم يتبين من النسخة اللي ይላሉ የኛው والله بأن تمتحنهم ያን መታወቀውና ተበዩን መታረገው ምን ስታረግ ነው امتحان መሰናክል እንግዲህ ማዘጋጀት ፈተና ዛውነተኛውና ውሸተኛው ምን ይሆናል ይለያል ዛለውነተኛው ይፈቀድለታል ውሸተኛው ምን ይሆናል طيب እነሱ ኳስሉን ተዘጋጅተዋል ፍቃድ እንጠይቅ ቢፈቀድም አንሄድም ባይፈቀድም አንሄድም እንደዚህ የሚልን አካል መፈተን ግዴታ ነው طيب ليتبين لك الصادق من الكاذب فتعذر من يستحق العذر ممن لا يستحق ذلك ثم أخبر أن المؤمنين بالله واليوم الآخر لا يستأذنون في ترك الجهاد بأموالهم وأنفسهم نفقار عندما يتيقوا الله نقرن لأن ما معهم من الرغبة في الخير والإيمان يحملهم على الجهاد من غير أن يحثهم عليه حاث ميغفافا ሳይገፋፋቸው እንኳን ሄዱ ተብለው ሳቸው ዘንድ ያለው ኸይር መውደድ ኢማኑ ማንንም ጃሃዱ ሳይላቸው በመህር ላይ ይገፋፋቸዋል فضلا عن كونهم يستأذنون في تركه من غير عذر تركا እንኳን ያለ عذر ላለመሄድ ፍቃድ ሊጠይቁ ቀርቶ ማንንም ሳይገፋፋቸው የመህር ጉጉት ስላላቸው والله عليم بالمتقين فيجازيهم على ما قاموا به من تقوى ومن علمه بالمتقين أنه أخبر أن من علاماتهم أنهم لا يستأذنون في ترك الجهاد إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم أي ليس لهم إيمان تام ولا يقين صادق فلذلك قلت رغبتهم في الخير خير لا يالو ፍላጎታቸው يا شباب قال يلم ለማስመሰል ብቻ ካልሆነ وجبنوا عن القتال فروا واحتاجوا أن يستأذنوا في ترك القتال وشتاتهم እኮ ነው በውሸት عذر فهم في ريبهم يترددون أي لا يزالون في الشك والحيرة معنى المراد እንግዲህ ይሄ ነው شك حيرة ላይ ከመሆን ምን አይሆን አይወገዱም ይሄን አይሻቸው እንግዲህ በዛ ላይ የሚኖር ሰው ያሸባብ ሙሽኪላ ነው ሲሞትም اكثر الناس شكا عند الموت اهل الكلام ለዛ ኮና ያሸባብ በየቂን ካልኖርክ በየቂን አትሞት እንዴት ብሎ ይመጣል ለሞት ላይ የቂን الله አውርቶ ስለራሱ قل انتم اعلم ام الله استواؤكم في كتابه اعلم الخلق به رسول الله صلى الله عليه وسلم ያሉትን ብለን የቂን ብለን በየቂን ኑረን በየቂን መሞት ሲገባ በሸክ ኑሮ በምን መሞት በሸክ መሞት ሙሽኪል ስለዚህ لا يزالون في الشك والحيرة ايه صفة المنافقين የነሱ አዝናቦች صفات ነው نعوذ بالله من هذا وقوله ولو أرادوا الخروج لأعدوا له عدة إلى آخر الآيات يقول تعالى مبينا
أن المتخلفين من المنافقين بكتبوك يقروا اسم السايوت قد ظهر منهم من القرائن كقرائن كالناس قلص وطا جمع قرينات ما يبين أنهم ما قصدوا الخروج بالكلية قرائن እንግዲህ ነው መውጣትን اصلا كلية ማለት ፈጽሞ መውጣትን አላሰቡም ላለማሰባቸው የሚመሩ ብዙ ቀራኢኖች ግልጽ ወጥተዋል የሚለውን የሚያብራራ ሲሆን للجهاد የሚልም ንስخ አለ وأن أعذارهم التي اعتذروها باطلة ያቀረቧት ዑዝሮች በአጠቃላይ ብልሹና ውሸት ዑዝር ነው فإن العذر የሚባለው شرعا هو المانع الذي يمنع إذا بذل العبد وسعه وسعى في أسباب الخروج ثم منعه مانع شرعي فهذا الذي يعذر الناس ደግሞ ይሄ ይላችሁ ዑዝርኩም የሚባለው እሱ ነው አንተ ያለህን ጥረት አድርገህ በኋላ ላይ ምን ከለከለ እንዳትወጣ ምክንያት ከለከለ ንያው ነበር ሁሉ ነገር አጅማዕት الامر لكن እንግዲህ እንደተባለው ليس على الاعمى حرج ولا على الاعرج حرج ولا على المريض እሱ ነበር እነዚህ ደግሞ بعكس ذلك ናቸው واما هؤلاء المنافقون فلو ارادوا الخروج لاعدوا له عده اي لاستعدوا وعملوا ما يمكنهم من الاسباب ይዘጋጁና ከምክንያቶች እንግዲህ የሚችሉትን የሚመቻቸውን ያደርጉ ነበር ولكن لما لم يعدوا له عده علم انهم ما ارادوا الخروج بالكلية ولكن كره الله انبعاثهم معكم في الخروج للغزو فثبتهم قدرا وقضاء بدي አዟቸዋል እኮ የወቀሳቸው እኮ ነው ያሸባብ ኢራዳ የሚባለው ነገር እኮ ያሸባብ ምን ይሆናል ነው ምንለው بجميع انواعه ካልፈሰር ነው አስቸጋሪ ነው ብዙ ሰዎች የተሳሳቱት እዚህ ላይ طيب عموما فثبتهم قدرا وقضاء وإن كان قد أمرهم وحثهم على الخروج وجعلهم مقتدرين عليه ولكن بحكمته ما أراد إعانتهم بل خذلهم وثبطهم وقيل اقعدوا مع القاعدين من النساء والمعذورين يعني نلال ثم ذكر الحكمة في ذلك ايه تسليانه ይላሉ بعض المفسرين تسليا للمؤمنين ሙናፊቆች እንዴት ቀሩ ብለው እንግዲህ እንትን እንዳይተክዙ ማሳበር ተስሊያ ማለት ቁርጡቢ ላሉ መሰለኝ ከተፍሲሩ القرطبي ያለው ሰያያ فقال لو خرجوا فيكم ما زادوكم الا خبالا بمن فسروا اي نقصا شرا وفسادا وضرا ይሄኛው ደግሞ ተቀራራቢ ነው نقصا ولا اوضعوا خلالكم اي ولا سعوا في الفتنة والشر بينكم وفرقوا جماعتكم المجتمعين እንግዲህ ባንድ የነበራችሁትን ምን ያረጋችኋል እንደዚህ እኮ ነው የእንግሊዝ ታክቲክ ያ ሸባብ مثل انجليزي خبيث فرق تسديلال فرق አሁን استعمال የሚያደርጉት እኮ እንደዛ ነው አሽው الدول الاسلاميه دويلات አድርገው ምንም አስል የሌለው حدود መሰናክል አስቀምጠው ከዚህ እስከዚህ ከለሚባል ሀገር ነው ከዚህ እስከዚህ እንደዛ የሚባል ሀገር ነው يشغلوك بنفسك ድሮ بيالله يا شباب قريبا ይመስለኛል المسلمون في العالم يبكون لفلسطين قضيه فلسطين ብቻ ነበርኩም ያሳስባቸው لكن الان كل الدول الاسلاميه منوان الا ما شاء الله ሁሉም فلسطين ሆነ ሁሉንም አሻገሩት እዛው ውስጥ ሙስኪላ አምጥተው እነሱ በሰላም እየኖሩ የኛ ደንቆሮች አሉ ምንም የማይረዱ يا شباب بسفاسف الامور مشاغل معالي الامور انتتوا بمن يشغلال الله سبحانه وتعالى يحب معالي الامور ويكره سفسافها የሚባልኩ ባባላል عموما ምንድነው ይበታትኗችሁ ነበር ቢወጡ አለ መውጣታቸው ለናንተ ኸይር ነው በጎ ነው አንድ የነበራችሁትን ይበታትኗችኋል يبغونكم الفتنة أي هم حريصون على فتنتكم وإلقاء العداوة بينكم وفيكم أناس ضعفاء العقول سماعون لهم
أي مستجيبون لدعوة المنافقين ورؤسائهم يغترون بهم يشنقلوا متعللوا علو فإذا كانوا حريصين على خذلانكم ناس منافقوች نانتن بماسانس بموارد وإلقاء الشر بينكم وتثبيتكم عن أعدائكم وفيكم من يقبل منهم ويستنصحهم نانت ውስጥ ከነሱ የሚቀበል የነሱን ምክር እንዲለግሱት የሚሰማ ካለ فما ظنك بالشر الحاصل من خروجهم مع المؤمنين والنقص الكثير منهم እንዴት እንደሚያጎሉ ከግምት በላይ ነው ይሄ فلله أتم الحكمة حيث ثبطهم إذا እንዲጓደዱ አድርጎ እንዳይወጡ በማድረግ أتم الحكمة አለው ومنعهم من الخروج مع عباده المؤمنين رحمة بهم أي بعباده المؤمنين ولطفا من أن يداخلهم ما لا ينفعهم بل يضرهم الناس ውስጥ እንዳይገባባቸው የማይጠቅማቸው በል የሚጎዳቸው ሙዳኸላ እንዳያረጋ አላህ አዝኖ አለማውጣቱ እነሱ ወደ ተቡክ አለማውጣቱ ከአላህ Subhanahu Wa Ta'ala أتم الحكمة አለ ብለው እንግዲህ ሰማዑንን በምን ፈሰሉ ብለናል እናንተ ውስጥ ከሙእሚኖች ማለት እኮ እነሱን የሚታዘዙና እነሱን ነሲሃ የሚቀበሉ አሉ ወጥተው በነበረ እንደዛ እኮ ነው ሸባብ ምንድነው የሚለው ሸባብ المنافقون የምትባል እኮ ሱራ ራሷን ቻለቻለ ሰበብ ዘይድ ኢብኑ አርቀም تصديق الله የወረደች ሱራ ካሚል 11 እና 12 አንቀጽ ናት ያሸባብ المنافقون 11 طيب وكذلك الجمعة ቀራሉ እኮ ጁምዓ ላይ ሱና ትንሽ ከራቅ እያለ ነው እንጂ ሶላት الجمعة ላይ ይቀራሉ طيب المهم ሰዎች ኹጥባ ያስረዝማሉ ይራፍ ላይና አጥይና ይቀራሉ إذا زلزلت الصلاة صحيحة ما فيها كلام لكن التمسك بالسنة هو النجاة السنة سفينة نوح من ركبها نجا ومن لم يركبها غريق نسأل الله أن يجعلنا من الناجي سلزي ينالو نال موتاتاتشو خيرنا ونو تسلية ثم ذكر أنه قد سبق لهم سوابق في الشر የመጀመሪያቸው እንዳላደለ በሸር ብዙ ያላሳለፉት ነገር እንዳላቸው የሳቢቃ ጀማዓ ነው ሰዋብ فقال لقد ابتغوا الفتنة من قبل أي حين هاجرتم إلى المدينة بذلوا الجهد وقلبوا لك الأمور أي أداروا الأفكار قلبوا لك الأمور مالت أفكاروቻቸውን إدارة لازم هذا المهم አስተያየቶቻቸውን በአጠቃላይ قلبابطوا تتقموات وأعملوا الحيل في إبطال دعوتكم وخذلان دينكم ولم يقصروا في ذلك تقصير على رقم ميشيلو تنهلو تراتار قوال عندنا نماذج من قبل ما نذكرنا يا شباب ما فعله رئيسهم أو رأسهم في أحد وغيرها حتى جاء الحق وظهر أمر الله وهم كارهون فبطل كيدهم وضمحل باطلهم تلاشى مالتنا وضمحل فحقيكم بمثل هؤلاء بنزهم ساياوات እንግዲህ ይገባቸዋል አሉ أن يحذر الله عباده المؤمنين منه ደጋግሞ አላህ እንግዲህ ባሮቹን አማኝ የሆኑትን ባሮቹን ከነሱ ማስጠንቀቅ የተገባ ጉዳይ ነው وأن لا يبالي المؤمنون بتخلفهم عنه على مهداቸው እንግዲህ واي على مالتاچو ወይ ደንታ على منورم ተገቢ ነው ومنهم من يقول اذلي ولا تفتني الا في الفتنه سقطوا وان جهنم لمحيطه بالكافرين اي ومن هؤلاء المنافقين من يستأذن في التخلف عن الجهاد ويعتذر بعذر آخر عجيب እንግዲህ ያለፈው ሌላ ዝም ብሎ ነው አንችልም የሚል ነው ይሄ ደግሞ የሚደንቅ የሆነ عذر የሚያቀርብም አላቸው ውስጣቸው فيقول ذلي في التخلف ولا تفتني في الخروج ወደዛ ወደሩ ሙጣ በማለት አትፈተና ላይ አትጣለኝም ይላል فإني إذا خرجت فرأيت نساء بني الأصفر لا أصبر عنهن እንግዲህ አንተ ጋር ከወጣ እዛ ኒሳእ በኒል አስፈር በናት በኒል አስፈርን ካየው ከነሱ አልሰብርም እንግዲህ مغرم بالنساء ነኝ አለ ነው የሚሉት كما قال ذلك الجد بن قيس
صلح الحديبية لا ذكرنا على شباب في مسلم وغيره يزن سوية قصة يشتاو سوية قال زكو النزاقا نبره يبالا 14 مئة قال نبره الساعة ያሉ ሰዎች ሰዓት አይገባም ሲሉ ይሄን ሰውዬ استثناءات ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢላ صاحب الجمل المندنال والاحمر እሱኮ ያጀበ በይዓ እንኳን አላረገም አሉ ጃቢር ሐዲሳቸው ላይ በግመሉ ተከልሎ ሰዎች በይዓ ሲያረጉ አንዳንድ ሪዋያ በይዓ አላረገም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንዳንድ ሪዋያ የሚለው ግመል ጠፍቶት ነበር እሱን ፍለጋ ሄዶ ሷሃቦች በይዓ ያረጉ ነው تحت الشجره رسول عليه الصلاه والسلام ሲሉት لأن أجد ضالتي أحب إلي من أن أبايع محمد صلى الله عليه وسلم እንደዚህ ኮናት ግመል ጠፋኝ አልኩ እንጂ በይዓ ንገረኝ ማይብያለሁ ጠፋ ግመሌን ማግኘቴ ነው የኔ ሐጃ የሱ ነው ይሄ ኢማን የሚባለው ነገር እኮ ያ ሸባብ نسأل الله أن يحقق إيماننا يقين الله استقى الله يسطن به سبحانه وتعالى እና እሱ ነው አሉ ومقصوده قبحه الله الرياء والنفاق ما سمسلنو ማሳየት لأن مقصودي مقصود حسن مفلقو وبي وانا فلاغوت ነው ብሎ ለሰዎች ማሳየትና ማስመሰል ነው ፍላጎቱ فإن في خروج فتنة وتعرضا للشر وفي عدم خروج عافية وكفا عن الشر قال الله تعالى مبينا كذب هذا القول على في الفتنة سقطوا فإنه على تقدير صدق هذا القائل في قصده قصد لا يكون ونتنو بنقدر تنزلا في التخلف ينعمل انجدي ففي التخلف من المنورات في التخلف مفسدة كبرى وفتنة عظمى محققة ففي التخلف من الله إلا هنا ها فإن نعم السلم إلى الله السنة يهم غلطنا بايبال يا سلوانا فإنه على تقدير صدق هذا القائل في قصده فإن في التخلف مفسدة كبرى إنك متاتين دي مفسدة يعني في التخلف خبر مقدم لأنه مفسدة مبتلى أبابا እንኳን እውነት ነው ብንል በመቅረቱ ትልቅ የሆነ ጉዳት አለ በጣም ትልቅ የሆነ ፊትና አለ ሙሐቀቅ የሆነ እንግዲህ አሸባ መቅረቱ ፊትና ቢሆን መውጣቱም ፊትና ቢሆን ፈርዶን እኮ ነው ተነዙለ ያኛው ሲወጣ የሚያጋጥመው ፊትና ምንድነው ሊያጋጥመው ይችላል ላያጋጥመው ይችላል ሙተዋሃም ነው አሁን ያለበት ግን ገዝዋውን ጂሃዱን መታው ደግሞ ምንድነው ፊትና ሙሐቀቅ طيب وهي معصية الله المفسدة الكبرى والفتنة العظمى يالنات الله معمز ومعصية رسوله بدوتو يالو النسون صلى الله عليه وسلم معمز بوانجل والتجري لال እንግዲህ والتجرؤ ነው በእናንተ نسخه والتجرؤ لنل ነው እንግዲህ ተጀረአ ጀበብ ቻም ዛኮ እንደ ሶሂህ ነው ሙአመላ የሚያደርገው ተፈዓለ መስደሩ ቂያስዩ ምንድነው ተፈዑል ነው የሚሆነው ሙዕተል ሲሆን ነው ምንድነው የምናረገው ብለናል አሁን እንደ እንትን ያረጋት እኮ ነው ሐምዛን ሙዕተል እንደሆነ አርገው والتجري على الاثم الكبير والوزر العظيم ايه ሁሉ አለበት واما الخروج فمفسدة قليلة بالنسبة للتخلف ሲነጻጸር መቅረቱ ጋር በጣም የማይዘከር ነው وهي متوهمة ومع ذلك مجمت مترتر እንጂ محقق አይደለችም مع ان هذا القائل قصده التخلف لا غير ሌላ ቀስዱ ከለው ፍላጎቱ ምንድነው ዛሴት ይረብሸኛል ብሎ አገራት ፊኮ ነው እዚህ ኢማን የለው ያሸባብ ከኩፍር በኋላ እኮ ምንድነው የለም ነው የሚባለው ወንጀል አለ ከኩፍር በላይ የለም አይ ሁሉም ወንጀል ሁሉም የወንጀል አይነቶች ከሽርክና ከኩፍር በታይ ናቸው حتى لو خرج وزنا ኢማኑ ትክክለኛ ከሆነ እኮ ምንድነው ይሆናል ይغفر له
تحت المشيئة ነው ከተውበት አላህ ይቀበለዋል ባይተውበትም تحت ምንድነው የሚሆነው دون الشرك ስለሆነ ربما يغفر لكن ይሄ የተሸከመው ፊትና ዑዝማ ምን አይደረግለት ለዛ እኮ ነው ምን በሚለው ነው አያውን የጨረሰ وإن جهنم لمحيطة بالكافرين ولهذا توعدهم الله بقوله وإن جهنم لمحيطة بالكافرين ليس لهم عنها مفر كجهنم مشيشا يلاچوم ولا مناص يوم فرار مشيشا مرجعم يلاچو ولا فكاك ولا خلاص فكاك فتح الفائم يقرل وكسرها اللي لا يعيشلو كجهنم የሚለያዩበት መልክ የለም خلاص መጥራት ቅራት የላቸውም جهنم ከተገባ በኋላ ወላ ያብ ቢላህ እንደዚህ ናቸው ሙናፊቆችና እነዚህ አይነት ትውልዶች አላህ Subhanahu Wa Ta'ala عباده المؤمنين ليشتنقق በጣም የተገባ ጀድር ነው አሉ ونكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه